Salam alaikum. Faites l'exercice de Galulia. Une industrie concurrentielle, en concurrence pure et parfaite, est composée de 100 firmes. Attendez, industrie FIHA, 100 firmes. Ok? Donc, on dit 100 firmes. Identiques. Chacune de ces firmes a une fonction de coût total moyen. Attention, attendez, le coût total moyen. Coût total moyen, c'est le coût moyen. Qui servait 2Q plus 6 plus 18 divisé par Q. Sur ce marché, la demande est, la demande d'Yanna est est égale 330 moins 0,5 QD. On a inversé. Soit on a trouvé l'expression qui décrit l'offre totale sur ce marché. Attention, l'offre totale sur ce marché. Avant de voir l'offre totale sur ce marché, c'est l'offre ديال entreprise وحده. انا عارف ان كل entreprise باش اوفرير تحترم هاد ليغاليتي بي تيغال كو مارجينال. سي بون. دونك اول حاجه خصنا نحسب لو كو مارجينال ديالي. لو كو مارجينال نتوما عارفين راه هو الديريفي ديال الكو توتال. مي اتونسيون في التمرين ما عطاونيش كو توتال، عطاوني الكو موين. وانا عارف ان لو كو موين شنو كيساوي؟ هو لو كو توتال divisé par Q. Donc, باش نلقى الكو توتال ديالي راه هو الكو موين مضروبه في Q. في المثال ديالنا الكو موين راه هو 2Q plus 6 plus 18 divisé par Q. خاصني نضربو في Q. C'est bon. غتولي عندي 2Q au carré plus 6Q plus 18. C'est bon. انا لقيت الكو توتال ديالي. الكو مارجينال قلنا هو الديريفي ديال الكو توتال، دونك غتولي عندي الديريفي ديال الكو توتال ديالي 2 fois 2 غتولي عندي 4Q plus 6 هنا غتمشي 18 كونستانت. سي بون. ايغاليزي الكو مارجينال مع البي غتولي عندي الكو مارجينال هو 4Q plus 6 كيساوي بري. Donc l'offre de la entreprise je vais te coucher en fonction de Q. غتولي عندي هنا نمشيو بشويه لا 4Q كتساوي P moins 6. Q شنو كتساوي 1 divisé par 4 هي 0,25 P moins 6 divisé par 4 هي 1,5. هنا لقيت l'offre ديال كل entreprise. Mais la question de l'offre du marché. L'offre du marché alors, l'offre du marché, on dit 100 firmes, on drop 100 firmes, 100 شركة عندي في المارشي on drop l'offre de كل وحدة. غتولي عندي هي 100 multiplié par 0,25 P moins 1,5. غتولي عندي هنايا l'offre du marché نقدروا نوصلوا ب Q O égale 100 fois 0,25 راهي 25 P 100 fois 1,5 راهي 150. هذا هو l'offre du marché. C'est bon. La question du moral, quels seront alors les prix et la quantité d'équilibre? Ça fait un de l'offre du marché, un de demande du marché. Mais attention, demande du marché a un lien inverse. Donc أول حاجة جاوب على السؤال الثاني. أول حاجة خاص هذا demande du marché نقادها شوية. نجبد كلشي en fonction de QD. غتولي عندي هنايا إلا جبت كلشي en fonction de QD غنجيب هاد الجي خاص عندي 0,5 QD كتساوي 330 moins P. C'est bon. Fonction demande ديالي QD 330 divisé par 0,5 راهي 660 moins 1 divisé par 0,5 راهي 2P. C'est bon, elle a la fonction demande du marché. Mais la question est le prix et la quantité d'équilibre. Le prix et la quantité de l'équilibre, très facile, oui, la demande d'elle l'offre du marché. Donc QO, oui, l'art qui c'est oui, l'offre d'elle est 25P moins 150, que c'est oui, demande d'elle est 660 moins 2P
غتولي عندي هنايا 27 بي كتساوي هنايا 810. سي بون بي كتساوي 810 ديفيزي بار 27 عطيكم 30. سي بون لقيت هنا البري ديال ليكيليبر ديالي. باش نلقى الكونتيتي ديال ليكيليبر فاسيل، سوا نعوض هنا ولا نعوض هنا في الدوموندي، سوا في العرض سوا في الطلب. غتولي عندي كونتيتي اللي بغيت نعوضو مثلا في العرض، كونتيتي ديال ليكيليبر هي 25 multiplié par le prix ديالي اللي هي 30 moins 150. سي بون مني غتحسبوا غتلقاو الكالكول راه هو 600. دونك كونتيتي دوموندي راه هي 600. سي بون كلير. في الكيستيون الثالثة قالوا لي quelle sera la quantité produite par une firme de cette industrie si elle cherche à maximiser ses profits. Attention, comme pour maximiser le profit d'IALA, l'entreprise sera respecter à l'égalité. Le prix donné le marché, prix est égal le coût marginal d'IALA. Le prix de l'équilibre, le P est égal 30. Le coût marginal, le coût marginal d'IALA est 4Q plus 6. C'est bon. Donc, باش نلقى la quantité de l'équilibre, غنجبد هاد l'équation من هنا. تولي عندي هنايا 4Q كتساوي 30 moins 6 هي 24. Q شحال كتساوي؟ qui permet de maximiser l'équilibre, 24 divisé par 4 هي 6. C'est bon. هاد الكونتيتي يمكن لي نجبدها بطريقة أخرى. ماشي ديما مي في هاد التمرين انا عندي واحد الكلمه كنجبد بها الكونتيتي كي بيرمي دو ماكسيميزي. الا بقيتو عاقلين في التمرين لقينا كونتيتي اوفيرت كونتيتي ليكيليبر هي 600 وعندي 100 انتربريز 100 فيرم. دونك الا بغيت نعرف كل وحده شحال كتبرودوي بور ماكسيميزي راه هي 600 ديفيزي بار 100 هي 6 عاوتاني. مي اتونسيون ماشي ديما تخرجنا هاد الميثود. اوكي. السؤال اللي موراه قالوا لي quel est le seuil de rentabilité de chacune des firmes dans cette industrie. قبل ما نجاوب على la question نفكركم السeuil de rentabilité. السeuil de rentabilité هو le point à partir duquel l'entreprise commence à réaliser des bénéfices. Le point où l'équilibre le point ديالي اللي كيكون فيه البروفيت égal à 0 موراها كنحقق ارباح. سي بون هضرنا على دي فيديو شوفوهم هضرناهم قبل. اوكي دونك قالوا لي quel serait le seuil de rentabilité de chacune de ces firmes. seuil de rentabilité باش نلقاها عندي دو ميثود، سوا نخدم الميثود الاولانيه عطاكم لي دو ميثود او الثانيه كوم فو فولي. سي بون الميثود الاولانيه باش نلقى seuil de rentabilité coût marginal كيساوي لو كو توتال موين. قلت لكم عنده سميه اخرى كو موين. اوكي الكو مارجينال عندي راه هو 4Q plus 6. لو كو موين ديالي اللي كتحاسب قبيله هو 2Q plus 6 كان في المقطعات اصلا plus 18Q. اوكي نجبد دابا كيو نجيب هنايا 2Q هنا تولي عندي 4Q moins 2Q. سي بون تولي عندي هي 2Q 4Q غنجيب 2Q اخرى تولي 4Q moins 2Q يعني 2Q 6 غتمشي مع 6 غتبقى عندي هنايا 18 على Q. سي بون نضرب 2Q في Q غتولي عندي هي 2Q au carré est égal 18. Q au carré كتساوي 18 divisé par 2 يعني 9. Q racine de 9 عندي Q carré انا بغيت نلقى Q هي racine de 9 راه هي 3. لقيت الكونتيتي دو سوي دو رونتابيليتي وعارف ان البري est égal coût marginal. P est égal شحال coût marginal هو 4Q plus 6. عندي الكونتيتي ديال سوي دو رونتابيليتي باش نلقى البري ديال سوي دو رونتابيليتي انا غنعوض هنا عندي 4 fois 3
اللي هي 12 بلس 6 عطيكم 18. سي بون. الميثود الاولانيه واش فو كونسي تخدموا هذه الميثود اكثر. الميثود الثانيه باش تلقى سو دو رونتابيلتي قلنا هو المينيموم دو كو توتال موين، والمينيموم دو كو توتال موين هو الكو توتال موين يعني الكو موين الديريفي ديالو خصو يكون كيساوي زيرو. الكو موين هو عندي 2 كيو بلس 6 بلس 18 على كيو est égal 0. الديريفي ديال هادشي هنا غتبقى عندي 2. هنا الديريفي ديال 18 على كيو نتوما عارفين جو في ان رابيل ديريفي ديال 1 على اكس الديريفي ديالها راه هي موان 1 على اكس او كاري. سي بون. هادشي اللي غنطبقوه هنايا غتولي عندي 18 على كيو الديريفي ديالها راه هي موان 18 على كيو او كاري كتساوي 0. دونك غتولي عندي هنايا 2 كتساوي 18 على كيو او كاري. كيو كاري كتساوي 18 على 2 اللي هي 9. سي بون. دونك كيو عاوتاني عطاتني كيو كتساوي غاسين ديال 9 راه هي 3. لا ميم شوز لقيت كونتيتي غنغومبلاسي في البري ديالي يعني في الكو مارجينال. كلير بور تو المون. سي بون. نمسح هادشي باش نجاوب على لي زوطخ كيسيون. السؤال اللي موراها سؤال فيه شويه réflexion. Chacune des firmes de cette industrie devrait-elle rester dans ce marché? Expliquez votre réponse. باش نعرف واش l'entreprise خاصها تبقى ولا تمشي خاصني نحسب ce qu'on appelle seuil de fermeture. واش هي seuil de fermeture? Point au-dessous duquel l'entreprise a intérêt à arrêter son activité. واحد النقطة من وراها l'entreprise صافي خاصها تحبس l'activité ديالها. دونك هذا السؤال هذا قالوا لي انديريكتومون نحسب seuil de fermeture وابخي نتقارن بها. دونك بور retrouver seuil de fermeture عاوتاني عندي دو ميثود. سوا نخدم بالكو مارجينال كيساوي الكو فاريابل موين اوكي باش نلقى المينيموم ديال الكو فاريابل موين، او ندير الكو فاريابل موين الديريفي ديالو كتساوي زيرو. انا قلت لهم جو فو كونساي ديما تخدموا بهاد البروميير ميثود. دونك هنا عندي الكو مارجينال فونكسيون ديالو 4 كيو بلس 6. الكو فاريابل موين هو 2 كيو او كاري بلس 6 كيو. نفكركم بعدا قبل ما نجاوب على ليكزارسيس نفكركم بالكو فاريابل موين ان الكو فاريابل موين راه هو الكو فاريابل على كيو. الكو فاريابل عندنا في ليكزارسيس راه هو 2 كيو او كاري بلس 6 كيو على كيو. كو فاريابل اي حاجه مرتبطه بكيو. سي بون. دونك الكو فاريابل موين شنو غيولي عندنا هو 2 كيو نعرف شي كيو مع كيو بلس 6. سي بون. كلشي عرف شنو هو كو فاريابل موين. مي جو vous invite عاوتاني اونكور اون فوا تشوفوا الفيديو اللي درنا على لو كو فاريابل موين. دونك هنايا غنرجع وغنجاوب على اوتوماتيكمون. سي بون. الكو فاريابل موين ديال لقيتو هو 2 كيو بلس 6 ياك. هنا نمسح لكم باش نكمل ليكزارسيس ديالي. دونك غتولي عندي هنايا تمشي 6 عاوتاني مع 6 غتولي عندي 2 كيو كتساوي 0 كيو كتساوي 0. نورمال في السوي دو فيرميتور الكونتيتي كتساوي 0 ما تساويش هاد القضيه. لقيت الكونتيتي ديال السوي دو فيرميتور خصني نلقى البري ديالها. البري ديال السوي دو فيرميتور في هاد الحاله عارف ان البري كتساوي لو كو مارجينال ما تساويش هاد القضيه دي. البري كتساوي اذا الكو مارجينال هو عندي 4 كيو بلس 6. دونك البري شنو كتساوي 4 multiplié par 0 ديال السوي دو فيرميتور بلس 6. دونك لو بري ديال السوي دو فيرميتور راه هو 6. شنو كان السؤال؟ السؤال قال لك chacune de ces firmes doit-elle rester dans ce marché. باش نعرف انا لونتربريز واش خاصها تبقى ولا تمشي. الا كان لو بري ديال السوي دو فيرميتور تمام باش غادي تبيع قل من البري دو مارشي انا السوي دو فيرميتور قل من البري دو مارشي لونتربريز غادي تبقى في المارشي اوكي. ولا كان العكس البري ديال السوي دو فيرميتور كبر
mais le prix de marché, l'entreprise reste à toucher. Il doit arrêter son activité. Et il y a le marché. C'est bon. Donc, le prix de cette fermeture il 6. Le prix du marché, le prix est 30. 30. Donc, on dit 6. Le prix du marché 30. L'entreprise, il peut rester sur le marché d'elle. Ok, clair. C'est bon. Deuxième méthode de cette fermeture, qui marque comme le minimum du coût variable moyen. Donc, il y a 2Q plus 6. Qu'un dérivé, on dirait que c'est 0. Et la dérivée de fonction de ce que c'est 0, il y a Q que c'est 0. Tu vois, 2 que c'est 0, donc Q que c'est 0. Vous savez, Q que c'est 0, on a un autre prix d'IRI, on P égale à 6. 6 sera le prix de l'équilibre. Donc, l'entreprise, il peut rester sur le marché. Mais à chaque fois, quand j'ai un conseil comme nous, cette méthode, c'est bon parce qu'on a plus clair. C'est bon? Clair pour tout le monde qui va sur le PDC de rentabilité de fermeture. Et le PDC de fermeture, on a la quantité de ces fermetures, les marginal mal coût variable moyen. C'est bon? Cette fermeture, il y a 6 le prix du marché, donc l'entreprise peut rester sur le marché.